خىتاينىڭ 2023-يىلغىچە 650 مىڭ ئۇيغۇرنى قۇل قىلىپ ئىشلىتىشنى پىلانلىغانلىقى ئوتتۇرىغا چىقتى. زىمىستان تورىنىڭ خەۋەر قىلىشىچە، ئاتالمىش نامراتلىقنى يوقىتىش نامىدا ئۇيغۇرلارنى خىتاينىڭ ئىچكى قىسىملىرىغا يۆتكەپ، مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتقان خىتاي دائىرىلىرى 2023-يىلغىچە توقۇمىچىلىق ساھەسىدە 1 مىليوندىن ئارتۇق كىشىنى ئىشقا ئورۇنلاشتۇرۇشنى پىلانلىغان بولۇپ، ئۇنىڭ 650 مىڭىنى شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىدىكى ئۇيغۇرلار تەشكىل قىلىدىكەن. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مۇسۇلمانلارنى قۇل ئورنىدا مەجبۇرىي ئەمگەككە سېلىشىغا قارىتا نارازىلىقلار كۈچەيمەكتە. مۇتەخەسسىسلەرنىڭ قارىشىچە، خىتاينىڭ مەجبۇرىي ئەمگەك سىستېمىسىمۇ يىغىۋېلىش لاگېرلىرىغا ئوخشاشلا ئۇيغۇرلارنى يوقىتىشنىڭ ۋاسىتىلىرى سۈپىتىدە قوللىنىلغان. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى 20-ئاپرېل قايتا چاقىرىق ئېلان قىلىپ، ئاتالمىش شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ سابىق مۇدىرى پروفېسسور تاشپولات تېيىپنىڭ دەرھال ۋە شەرتسىز قويۇپ بېرىلىشىنى قايتا تەلەپ قىلدى. چاقىرىقنامىدە تاشپولات تېيىپنىڭ 2017-يىلى غايىب بولغاندىن بېرى ئىزچىل خالىغانچە تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقى، ئۇنىڭ قەيەردە ئىكەنلىكى ۋە ئۇنىڭغا قارىتىلغان داۋا ھەم ئەيىبلەشلەر ھەققىدە ھېچقانداق ئۇچۇر بېرىلمىگەنلىكى، كىشىلەرنىڭ خىتاي رەئىسى شى جىنپىڭغا خەت يېزىپ، ئۇنى دەرھال ۋە شەرتسىز قويۇپ بېرىشكە چاقىرىش تەلەپ قىلىنغان. ئۇنىڭدا تاشپولات تېيىپنىڭ جازاسىنى ئىجرا قىلىش پىلانى دەرھال توختىتىلىشى، ئۇنىڭ بىرەر جىنايەت ئۆتكۈزگەنلىكىگە دائىر خەلقئارادا ئېتىراپ قىلىنىدىغان ئىشەنچلىك ۋە يېتەرلىك دەلىل-ئىسپات بولمىغۇچە، شۇنداقلا ئۇنىڭ خەلقئارا ئۆلچەملەر بويىچە ئادىل سوتلىنىشىغا كاپالەتلىك قىلمىغۇچە دەرھال قويۇپ بېرىلىشى كېرەكلىكى بىلدۈرۈلگەن. گېرمانىيەنىڭ يۈكسەك تىراژلىق بىلد گېزىتى خىتاي ۋىرۇسىنىڭ گېرمانىيەدە كەلتۈرۈپ چىقارغان ئىقتىسادىي زىيىنى سەۋەبلىك خىتاينىڭ تۆلىشى كېرەك بولغان تۆلەمنى ئوتتۇرىغا قويدى. ماقالىدە خىتاينىڭ ھەقىقەتنى يوشۇرۇپ، ۋىرۇسنىڭ تارقىلىشىغا سەۋەب بولغانلىقى ۋە بۇنىڭ ئۈچۈن ھېساب بېرىش كېرەكلىكى تەكىتلەندى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئونىڭ ھېساب سورايدىغان كۈنلەرمۇ كېلىدۇ دېگەن سۆزلىرى نەقىل قىلىنغان ماقالىدە، پۈتۈن دۇنيادىكى مۇتەخەسسىسلەر ۋە سىياسىيونلارنىڭ ھەق تەلەپ دەۋاسى ئېچىشقىچە بولغان ئېمبارگو تەلەپلىرىنى ئوتتۇرىغا قويغانلىقى ئېيتىلغان. بىلد گېزىتى خىتاي ۋىرۇسى سەۋەبلىك مىللىي ئىشلەپچىقىرىش ئومۇمىي قىممىتىنىڭ 149 مىليارد ياۋروغا چۈشىدىغانلىقى ۋە نۇرغۇن ساھەدە مىلياردلارچە زىيان بولىدىغانلىقىنى تەكىتلەپ، خىتاينىڭ 400 مىليارد ياۋرو تۆلىشى كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويغان. ئىسرائىلىيە باش مىنىستىرى بېنيامىن نېتانياخۇ بىلەن كۆك-ئاق ئىتتىپاقنىڭ رەھبىرى بېنتى گانتېز بىرلەشمە ھۆكۈمەت قۇرۇشقا قوشۇلدى. ئىسرائىلىيەدە ئۈچ قېتىملىق دەسلەپكى سايلامنى كەلتۈرۈپ چىقارغان ۋە بىر يىلدىن كۆپرەك ۋاقىت داۋاملاشقان بىرلەشمە ھۆكۈمەت قۇرۇش كىرىزىسى ھەل قىلىندى. باش مىنىستىر نېتانياخۇ ۋە پارلامېنت باشلىقى گانتېز جىددىي ئىتتىپاقلىق ھۆكۈمىتى قۇرۇش ئۈچۈن زۆرۈر كېلىشىم ئىمزالىدى. گەرچە ئىككى رەھبەر ئوتتۇرىسىدىكى بىرلەشمە كېلىشىمنىڭ تەپسىلاتى تېخى ئايدىڭلاشمىغان بولسىمۇ، ئىسرائىلىيە مەتبۇئاتلىرى نېتانياخۇ بىلەن گانتېزنىڭ باش مىنىستىر بولىدىغانلىقىنى يازدى. كېلىشىمگە مۇناسىۋەتلىك ئاخبارات ئۇچۇرلىرىغا قارىغاندا، نېتانياخۇ ئالدىنقى بىر يېرىم يىلدا باش مىنىستىرنىڭ ئورنىدا ئولتۇرىدىكەن. ئۇنىڭدىن كېيىن گانتېز ئۆتكۈزۈۋالىدىكەن. فرانسىيەدىكى خىتاي ۋىرۇسىدا قازا قىلغانلارنىڭ سانى يېقىنقى 24 سائەت ئىچىدە 547 ئېشىپ، 20265كە يەتتى. سەھىيە مىنىستىرلىكىنىڭ باش دىرېكتورى جېروم سالومون كۈندىلىك ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا مۇنداق دېدى: يېقىنقى 24 سائەت ئىچىدە خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچىلارنىڭ سانى 2832 كىشى بولۇپ، 178774كە يەتتى. سالومون 30684 كىشىنىڭ كوۋىد-19 سەۋەبىدىن دوختۇرخانىلاردا داۋالىنىۋاتقانلىقىنى، 5683 كىشىنىڭ ئېغىر كېسەللەر بۆلۈمىدە ئىكەنلىكىنى ئېيتتى. ئۇ يېقىنقى 12 كۈندە ئېغىر كېسەللەر بۆلۈمىدە داۋالانغانلار سانىنىڭ داۋاملىق ئازىيىۋاتقانلىقىنى تەكىتلىدى. فرانسىيەدە كوۋىد-19 سەۋەبىدىن 20 مىڭدىن ئارتۇق ئادەم قازا قىلىپ، دۇنيادا تۆتىنچى ئورۇنغا ئۆتكەن. تۈركىيە دۆلەت مۇداپىئە سانائىتى شىركىتى ئاسېلسان بىلەن قازاقىستان ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا يىراقتىن كونترول قىلىنىدىغان شارپ دۇئال قورال سىستېمىسى توغرىسىدا توختام ئىمزالاندى. بۇ شىركەت ئېلان قىلغان يازما باياناتقا قارىغاندا، ئوخشىمىغان سەپلىمە ۋە كالبوردا ياسالغان، يىراقتىن كونترول قىلىنىدىغان، قۇرۇقلۇق ۋە دېڭىز سۇپىلىرىدا ئىشلىتىشكە بولىدىغان قورال سىستېمىسى 20 دۆلەتنىڭ قورال ئامبىرىدا ئىكەن.